ايڏو وڏو ڏنڊو وٺي ڏنو اٿئي. ڪلهه پوليس منهنجي پويان پئي هئي. چئي پئي ته هن ڏنڊي جو لائسنس ڏي. پوء ان صوبيدار چقمق جي چڪ کان بچي آيو آن يا هتي ڇتو ٿي اچي پهتو آن؟ ها، ڌوٻيء جو بل ڏيکاريومانس. چيومانس اهو ٿي لائسنس. هن کي ته خبر ئي ڪونه پئي اهو ڌوٻيء جو بل آ يا لائسنس. مون دل ۾ به چيو واهه پٽ واهه. پوء ته جان ڇٽي ويئي نه. اجايو ويو ڪروڌ ڪرين، ڏنڊي جي ٿو گلا ڪرين. ترس ترس، جان ڪٿي ڇٽي؟ صوبيدار سوتلي پڇڻ لڳو ته هن ۾ گوليون ڪٿان پونديون آهن؟ هيڏي هاڻي ڏنڊي ۾ گوليون ڪيئن پونديون؟ اهو ته مان به چيومانس ته ڏنڊي ۾ گوليون ڪيئن پونديون؟ ته پوء چيائين، توکي اها به خبر ناهي ته پوء ڏنڊو ڇو کنيو اٿئي، هل ٿاڻي تي. پوء توکي ٿاڻي تي وٺي ويا؟ ٿاڻي تي وٺي ڪونه ويا، ٿاڻي تي چڙهي ويا. چريا، ماڻهو ٿاڻي تي ڪيئن چڙهندو؟ ٿاڻي تي نه، مون تي چڙهي هليا. صوبيدار چيو ته مون کي پير ۾ ميزائل لڳو آ، ڇو ته صوبيدار جا پير اگهاڙا هيا. بابا پوء ته هن صوبيدار کي ڪلهي تي کڻي ٿاڻي تي پڄائي آيس. پوء وڃي منهنجي جان ڇٽي آهي. ڳالهه سمجهه ۾ آئي؟ هاڻي ان فريء کي معاف ناهي ڪرڻو. ان اسان کان اسان جو شڪار کسيو آهي ۽ هاڻي اسان هن فريء جو شڪار ڪنداسين. اهو وري ڪيئن؟ اهو سوچڻ ڪم تنهنجو آهي. ان فريء جي گهر هلي ان کان پئسا به کسي اينداسين ۽ ان فريء کي زهر به ڏئي اينداسين. ته پوء ٺيڪ آهي. منهنجي ڇڙي دماغ ۾ هڪ سڳري سوچ آئي آهي. تون صرف پمپ کان فريء جو مولائي سئون گهر، پوء ڏاج ۾ ڏهوڻا پئسا وٺنداسين پمپ کان. ٺيڪ آهي. اها اٽڪل به آزمائي ٿا ڏسون. پري، او پري. تون هن وقت هتي؟ تون چوڪيدار آهين يا چور؟ هڪڙي ڳالهه منهنجي ڪن کولي ٻڌي ڇڏ. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. مان ڇوڪري ناهيان، مان ماڻهو مار مشين آهيان مشين. ڪير آ؟ ڪير آ؟ ڪير آ؟ ڇا آهي؟ ڇا آهي؟ ڪير آ؟ چپ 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 ڪيو. مون کي خطرو محسوس ٿي رهيو آهي، خطرو. تڏهن ته مون وري کي ادب ۽ احترام سان جڳايو آهي. مون کي ڪو خطرو ناهي، جيڪڏهن آهي نه ته تو منجهان آهي. ڇو ته تون مون کي مشڪوڪ ٿو لڳين. مون کي به معشوق ٿو لڳين. دل جي ڪن ۾ جيڪو ڪچرو پيو آهي، ان ۾ تنهنجي جاء به آهي. مون هڪ پاچول کي گهر ۾ هلندي گهمندي ڏٺو آهي. هن جي هٿ ۾ هيڏو سارو وڏو ڏنڊو به هو. انهيء ڪري ته مون پريء کي جاڳايو، جيئن پري اندر وڃي دروازي کي بند ڪري سمهي رهي. يو آر ويري رائيٽ. هاڻي اسان وڃون ٿا سمهڻ. Good night. تون به سمهي وڃي چونڪي ڏي. ها ٺيڪ آهي. مان چونڪي ڏيان ٿو. توهان وڃو. Follow me, follow me, what about you? Soap serial مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.